Мог-то, Андрюша, остановись. Дай послушать. پنجاب پیارا دوست جڏهن جي تباهي ڪن پيا بلا هوي هوي ڪجهه حڪومت وار ڪري ڪجهه اسان جا دوست لڳا پيا انشاءالله ڪم ڀلو ٿيندو لڳا پيا نه سائين اچي ويا آهن ڇوڪرا من هي سڙي لڳي رهي حڪم بابا ڏاڍو گهر ڏاڍو گهر ٿيلي ڀرجي وئي آهي سامنے نه هي سوکڙي اچي پئي شوگر بلڈ پريشر ولي پچا وتا اي تي او اونے وچا او او ميته مون نورو تا ني گتو ونا دير ونا يار تو بھاو لگا ہکا ہکا تے دي ہکا ہاں تي دي گلے گاڑے ملے ہاں او کٹیا ہا سنما میں نے پک پک پھول کھا لے پچا وتا دے ہاں سنیا سے یہ تو یہ تو میرا زندگی ہے بس کوئی ہے ہلو بابا میں جانا نا لو ہاں ہاں ہمیں تک ہاں